پنجگیں ہنی، ما پسے داشتا، بچک منی اینگو آنگو ویل ننندی لوگا۔ سیر کاہ نبی، صحبا دیانے و بیگہا دیانے و نیم روچا پدائے دیاں۔ مارا و گنتر کاہ چنگا کشت۔ بچکے من ہا، من اشکتا گوشی نشاہ کن۔ حرامیں لوگ سدانئے۔ ہر وار کہ تو ورے ورے سیر نہ کن تو مارا کشت۔ زلیکا، او منچو زلیکا، پیٹے آپ بیار من تو نہ کشت۔ ابا تو کاچے؟ کہاں من چے کا پسا داتی برات انگا نیتکا؟ اناں برات انگا نیتکا۔ رو نشا کن بارے کجا کجا ایشی منا پریشان کتا۔ موٹر چنچو روچے ما مستری ءَ داتا بنائینگ ءِ واسطہ، انگا موٹر شر نہ ایں۔ مارا یک بچکے استے، ما نزاناں کجا چکری، بیاتکیں ببرتینے موٹر پدا مستری ءِ کرا۔ اشیں اتکا۔ چی گوشگا ئے؟ ما اے موٹر برتا بنائینتا، موٹر ما بنائینگا داتا، موٹر مرچی آرتا، انگا نہ چلی۔ قیامت نہ چلی تکہ منا سور نہ دیے۔ من ترا چی گو منا بر زامات کنائین تو نہ سرے۔ موٹر منی ہرابیں، تو شا منا سیر بدے۔ من گوشاں ما نوکیں موٹرے بزیراں۔ موٹر بن نہ بنت، تو منا برے برے گزینے زامات کن۔ تو برو کار و روزگارے بکن، پہلا وتی واسطہ کارے پٹ۔ ترا کار نی، برے من تو رویں، انچیں گپ جنی، وت زوری مارا، ترا کار نی۔ گڑا اے۔ تو بس تیار بو، من تیار ہوں۔ ابا تو بس تیار بو۔ ترا آنگو کار نی۔ آ زرت یار رندی من زانی زوری مارا۔ بے در نئے مردمی ترا کئے زیری سانگا؟ بلے تو کشے برے، برے ابا من ترا براں۔ مجبوراں۔ او دے کپے ابا ادا چیرا ادا۔ تو پریشان مبو زوری مارا۔ یکے مارا ہشاں ہوں پریشان و دل سیاہ کتا، وراں وراں سیر نہ کناں۔ وعلیکم سلام۔ الحمدللہ، سلام علیکم تو واجہ۔ چونے؟ جوڑے واجہ۔ چونے واجو جوڑے؟ بنندے۔ برے مارا کارے است تئی گوما۔ کارے ہا گڑا لوگا بریں۔ او بریں۔ دگہ ہیر وشیں واجہ۔ شکر لوگے۔ من چو آپا بیار آپا۔ دگہ واجہ ہیریں۔ شکر الحمدللہ۔ ساری وات آپ وانا وشی بیٹا تو بوا۔ او واجو گپی نہ کو۔ واجو میں پتے گوم گپا چوں جا۔ پہ تو انگوریں۔ جاگہ چارے۔ جاگہ شریں جاہے منی۔ جاگہ تئی شریں واجہ۔ واجہ ما تئی کرا اتکگاں۔ ارزیا۔ بلے منی واجہ۔ واجہ ما اتکگیں سانگیا۔ بلے، بلے۔ اے منی بچکے، بچک ءِ واسطہ من تئی کرا اتکگاں سانگ ءِ واسطہ۔ اے بچک چہ کاربار کن واجہ؟ بچک منی شر کاربار ءَ۔ چہ کار ءَ واجو؟ واجہ منی کاروبار ءِ جستا مکن۔ بلے واجو۔ ما مئے کرا زر مر سک بازیں۔ شریں گاڑی مارا ہا، شریں لوگ و جاگہ مارا ہا، شش و پنچ لانچ چلگان واجہ۔ بلے۔ آ سیری ءَ واجہ من گوشیں مئے گپ نبی سیری ءَ۔ ہمیچو زر مارا ہست کہ بینکا جاگہ نہ بوتا۔ نیمے پلنگ چیر ایر کتا، انچو زر بازے کہ نیمے ایریں پلنگ چیر۔ چوشیں بلائیں درو۔ تو گپے نہ کو۔ ما واجہ کمو اے گپا چارگ ءَ اتاں۔ بلے، بلے۔ تو اگن چارگ لوٹ ئے، ما ترا بریں پیش داریں کہ چی ہدا ہمارا داتا۔ واجہ من چارگ نہ لوٹاں کہ واجہ منی لوگا اتکا، منی چک واجہ ءِ چکیں، پرک نے۔ من زرتا واجہ۔ سلامت بات ئے منی واجہ۔ مراداں بات ئے واجہ۔ بنندے سبارگ کنے بروئے۔ ابا، نانے وری رہیں۔ اناں رہیں ابا دیر بیگئیں۔ نانے نان وری۔ نہ وریں واجہ۔ بچک چو دیئیں گڑا نانے ورے بروئے۔ رہیں۔ چوشیں چلپسگیں واجہ چو۔ تو گپے نہ ما کو۔ واجہ اے کپ چیزے چارگ ءَ اتاں۔ ہاؤ۔ برے من چو نانا دگہ روچے وریں۔ مرچی کہ نشتگ تی نانے وارتگ شتر نیا۔ انا دگہ روچے۔ شر واجہ، وش۔ وشیں واجہ۔ السلام علیکم۔ چون ئے واجہ، جوڑ ئے، وش ئے؟ کجا چہ پیداک ئے شما واجہ؟ گزین ءِ لوگا چہ پیداکاں۔ اچھا۔ ما وتی چک استیں برتا۔ ہبرے استیں سندگا شتگاں۔ اچھا، گڑا چی بیت گڑا باریں؟ اللہ ءَ خیر کو۔ شر، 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 مبارک بی بی واجہ۔ خیر مبارک واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی ابا، جوڑ واجہ ئے، جوڑ ئے، تئی طبیعت جوڑ ئے؟ الحمدللہ من چو۔ واجہ تئی لوگا یعنی پت و چک در اتکاں۔ اے خیری اتکگاں تئی لوگا؟ اے داد کریم من چو۔ جی ہو۔ اے اتکگاں منی کرا، منی جنک کہ سانگ لوٹگا۔ پو، گڑا تو سک رد کپتگ ئے۔ چون من چو؟ تو واجہ سک رد کپتگ ئے گڑا منی ہیالا۔ اے 44 لوگا شتگاں زاماتیا۔ اے کسا نہ زرتگاں۔ 41می توئے۔ نہ کنے۔ ایشاں ہچ نے، اے ہشکیں دروگاں۔ ایشاں زر نے؟ اناں، ایشاں چیا؟ ایشاں ہچ نے۔ اے گوشی منا کمپنی ہا، منا لانچ ہا، منا زر ہا، منا پیسہ ہا۔ ایشاں واجہ موٹر یا، ایشانی موٹر ہرابیں لوگے۔ ما اے بی ایشانی موٹر کپتا۔ ایشاں موٹری بنائینگے زر نے۔ تو چون زامات کتائی؟ اناں، اے کجا کارائیں؟ اے ادا یک مردے استیں، عبدل نامیں نے، ہمشی لوگ کارائیں۔ اے رو آئی لوگ کچریاں ڈنا ریچی، آئی 50 50 کلدار داں۔ اشی کار ہمیشیں۔ مارا شروا بچا۔ گڑا ہمیشیں تو شر رد کپتگے۔ تو واجہ جست و پرس کتائی زرتگاں؟ ما واجہ داد کریم جندا زاناں، داد کریم شریں مردمے، بلے نزاناں بچکا چی ہست و چی نی۔ تو بلکیں سیریں۔ تو واجہ سک رد کپتگے۔ نی گڑا چون کنے؟ نی چون کنے؟ کارے و مبیتی، نی و ہمشی بیتا۔ نی تو زرتا۔ ہرچی نصیبی واجہ۔ من گڑا واجہ رواں۔ شریں واجہ، شریں کتو من حال دا، اللہ ایمان بداں۔ اے زمانگ مردم چون زہر کے۔ ہمودا درک بستا اتکا من حال دے گئے کہ بے عبدالرسول چکا زر نے، پیسہ نے، چیز نے۔ چیا زہر کے؟ تیرے مردمی نیو ما زرتا۔ زر واجہ، پیسہ ہا، لانچ ہا، دکان ہا، زر ہا، من زرتا، ترا چیا زہر کے؟ برو وتی کارا کن، یہ۔ برو من چو برو، دیر مکن، پدا بیا کہ نان پچگی ایں۔ ابا جلدی کائے۔ ہلو، میری تو گارے، من تئی انتظار ءَ دمبو۔ ما اکیلا نشتگاں، نوکر ہمدا ایں۔ بیا تو گوں من ترا وشیں حالے دیاں۔ ما نزاناں بارے چے حالے، بلے من تئی انتظار ءَ نشتگاں، بیا وتی حال ءَ من ءَ بدے بارے۔ شریں۔ کمبل ممبل ایر، نوکر بکتور کمبلے اوں چست نہ کن، ایر نہ کن۔ میری پیداکیں جاگہ ماگہ مے گپتگاں۔ چے میری تو اتکے؟ میرل چون ئے تو؟ من شکراں۔ من شکراں، تو چون ئے؟ نند ادا پلنگ سرا، نند۔ رو تئی واسطہ آپی کاراں۔ آپ میں، آپ من انی وارتا۔ ہاں؟ تو آپ وارتا؟ آپی تو واسطہ آورتگا سردیں۔ اے میری وتی حالاں باریں بدے خوشخبری ءَ۔ مرچی وتا تو شوق شوق کتا، تئی چماں بچار چی شوقاں۔ ہاں، منی واسطہ سیری رشتہ اتکا۔ الے، جنے گڑا تو مٹھائی بیاورتیں انگو، اے وشیں گپے۔ تئی واسطہ شریں رشتہ اتکا، تو مٹھائی بیاورتیں گو۔ ہاں، منی واسطہ سیریں رشتہ اتکا، مٹھائی مچی۔ شریں میرل، من سک وش آں اے گپا۔ من وش بیتیں کہ تئی واسطہ یک شریں رشتہ ئے بے۔ اللہ تئی سورا مراد بکن۔ اے چیزا من خوشاں، جانے تئی سور گڑا کدی بی؟ پت زیاں گوشتہ ہمے پہلا شروع بی۔ او ٹالو۔ بلے۔ تو بیا اے کچرا چست کن، اے کچرا کپتگا، کدی اے کچرا تو چست نہ کنے۔ بلے کار کتگاں، ما اے کچراں چی بے ہیال اوں۔ کچرا چست کن، مپتا متا تنخواہ و پکار نہ دیگا یا نا؟ ما پورا نبی پیسرا تو کار نندے کہ منی پکارا بدے، منی تنخواہ بدے، کچرا چست کن تو چوشے۔ من کاراں کشت، من دوائیں ڈنے کار کتگاں نا۔ لوگا کچرا کش، لوگ کچرا تئی سرا نا۔ اے میری تو حیران بیتے۔ ما حیران آیاں، وشی مروگ آیاں۔ اے میری ترا چی بی تو نی؟ انی شر شر نشتگتے۔ تو سبارگا بنن قربان آ۔ تو بلے من مٹھائی نواری تو روگا، منی مٹھائیاں تیار کن، من تئی لوگا کایاں۔ اے ترا دگہ ٹیمے واری نا، انی من رواں کہ منا دیر بی۔ ارے گڑا برے ترا دروازگ دپا تک رسینا۔ وشیں قربان، ماتا سلام کن دیا۔ ما نزاناں مرچی میریا چون بو، بارے بیماری ءَ کہ کم بتارا شرشرا نشتگا و گپا موڈ مکمل چینج بو۔ ما و حیرانا چون بوتی، ما و نزاناں کہ چی۔ بی بی، اے جنک کئی چکے داتکگا؟ اے ناکو گزین چک منی دزگواری۔ وے تو چو آتیگا سرتے۔ ناکو گزی ناکو چک۔ گزی چکے۔ بلے، ما ہمے جست کو۔ تو کہ چرا ریتکاں ٹلو؟ آو، آو، ریتکاں، ریتکاں۔ شریں ترا گوشاں ٹلو، من دزگواری لوگا روگا، واجہ کئیتے بگو بی بی دزگواری لوگا شتا کئے۔ او شتے وتی دزگوار چارت و اتکے منچو۔ او من دزگوار چارت۔ او، ابا من ایشیا نگراں۔ پرچا؟ منی دزگوار لوگا نوکرے۔ اے 50 50 روپیہ دنتی پہ کچرانی روپی۔ نہ کنے۔ من سلیمانا گو من یقین نہ بیت۔ ما وتی چماں گوں دیست ابا۔ پکا یا ہمیشی جندا؟ تو تا پریشان مکن، وت رواں داد کریم کرا مرچی۔ منی خیالاں پتا گوشی ہمے ماہ منی سورا اسٹانٹ کن، راز در میں۔ یا ایشیں۔ ایشنگے ما شتوں گودا بلائیں دروگے بستہ کہ مارا پتی ہوں۔ اللہ مالکی راز در نے، ہمے واسطہ ارجنٹ من سورا ہوں۔ ٹالو! او ٹالو! ہاں واجہ۔ ٹالو، بی بی کجیں؟ بی بی شویر دزگواری لوگا، گوشی واجہ کیتیں، واجہ آپ تام کن، نان مانے بدے۔ اچھا، من گڑا رواں دست و دیمی کناں۔ ٹالو، مرچی من ترا گندگاں تو پریشان پریشان لگگا ئے، بی بی ءَ ترا نہ مڑتا گوں؟ اناں واجہ، اے وڑیں گپ ہچ نہ، من چہ وتا چی، چہ وتا چی۔ بلکیں ترا بی بی ءَ مڑتا گوں۔ اناں، اناں، بی بی چوشیں مردمے نہ، اے پورا بی بی ماتے۔ تو گڑا برو ورگاں کشاں کن، من دست و دیمی کناں۔ شر واجہ۔ من نمازی واناں گڑا من کایاں ورگ وریں۔ شر۔ شر تو برو۔ سلام علیکم۔ سلام۔ چون ٹالو، جوڑ وش ئے؟ شکر اللہ۔ حالاں بدے ٹالو، خیریت کے گئے؟ واجہ، 2 تاریخیں۔ ما ہوں دل منوں کہ موتی سورہ شروع بکیں، پت ما راہ داتا۔ ہو۔ من گوشتا برو کہ سور تاریخ فکس کن۔ ما گوں واجہ کہ منا تنخواہ بدے و منا بیجاری ہوں وڑ کنگو۔ اے تئی تنخواہ ایں۔ اشاں بزو 5000 کلداراں، اے تئی بیجاریاں۔ مہربانی واجہ، سلامت باتے۔ شریں واجہ۔ شریں ٹالو، برو اللہ تئی کاراں شر بکن۔ سلام علیکم واجہ۔ سلام۔ جوڑے واجہ؟ خیریں، تو جوڑے ڈاڈے؟ حالاں بدے۔ چے حالاں بدیاں؟ ما اتکگاں سیرے تیاری ءَ بکن تو۔ کئی سیرے؟ منی بچکے۔ شما کار و خراب کتگاں، شما منی کرا بستا درو۔ شمارا کے استیں 40 مردماں ندرتا، 41می من بیتگاں۔ آ روچی سلیمان ءَ گپ کو بلے من گو دروگ بندی۔ پدا من چمے وت تئی بچک دیستا۔ واجہ چیا دیستا؟ کچرا ءِ ڈبی گون تئی عبدالقادر لوگا روچی 50 کلدار کار کن۔ بچک آگا دروگ بستگا، تو پیریں مردمے تے داد کریم، تو دروگ مبستی منی گورا۔ واجہ گزین، ما اگا اے وڑ مکتیں، گڑا مارا تو رشتہ ءَ نزرتگا۔ ما ہمے واسطہ گوشتا ما سیریں۔ مارا گاڑی ءَ بنگلہ ءَ تاکہ تو مارا بزیرے۔ ما بیاتکینیں شمے کرا، ما بگوشتیں ما واراں، مئے کرا زر نے، شما وا مارا نہ زرتگا۔ منی جنک و کپتگیں جنکے نہیں۔ من ترا شریں مردمے کتا، من گوشتا تئی چک کار روزگاہیں زیرا نے۔ تو منی گوما کتا دھوکا۔ پیریں مردمے ات، تو منی کرا دروگ مبستیں۔ مرچی آ پد منی تئی سلام علیک بندے داد کریم۔ تو چو مکن، مئے بچک یکدم ہراب تراب بی، گنوک بی۔ تباہ ئے تو گوں وتی بچک ءَ شتک ءَ شان داسی من گوکا گوڑازاں۔ کلام بجائیں ٹلو ءَ، ایشی ءَ مارا انچو کتا، مئے عزت بھی شتا اے میتگ ءَ۔ ما نزانت کہ اے وڑیں دروگ بندی، مئے زبان ءَ خراب کا، ایشی ءَ کلام بجاں۔ آپ کٹتا یار۔ ہاں ابا۔ ہاں، بگو۔ موٹر زانا تو شر کو؟ موٹر ما بنائینتا ابا، ہو۔ تو باریں حالاں بدے، تو سورے تاریخ فکس کو؟ ما شتاں گزین کرا، گزین منا اودا داشتا۔ چیے واسطہ؟ گزین گوشی، او کہ نوکریں، او ہستے کہ کچرا روپی، روچے 50 روپے دینتے لوگا۔ اے چون صحیح بوتاں؟ اے صحیح بانا۔ آ سلیمان حال داتا۔ اڑے۔ جنک کے جندا ترا وت دیتا۔ او راست گوشی، من گو بلکیں جنک نام نگینا۔ سکیں شوقیں جنکی ابا، بلے نزرتے۔ چو ترا کجا زیری، ما اکدیں بلائیں دروگ بندیں۔ مارا زر، مارا گاڑی۔ ما و ہمے واسطہ دروگ بستہ کہ مارا بزوراں، تاکہ دروگ نہ منے، مارا کے زوری؟ مارا کلدارے نے۔ ہمیشہ زرتگے نا۔ بلی ہل دے۔ کجا تئی پیسہ بجاری ہے؟ ایشاں منا داتگ انتے، پورے ماس بند کتا تو شتگے۔ اے بس تی ہمودا دگہ دروگ لگتے نا۔ دروگ بندگا کلی؟ ایشے اے تنکاہیں بجاریاں۔ ایشاں دے منا، آہاں ہوں منا دے۔ باریں حالاں بدے، تئی سیر بو؟ انڑے یار، مردم سرپد بوتاں یار۔ ترا نہ زرتے نا؟ تو چی گوشتا، من دروگ بند؟ یکی زامات بکن۔ ٹھیک ہے نا؟ رندا کہ مردم زامات بو، ما وتی جن چکاں وت سنبھالاں۔ بلے مرچی باندا ہر جاگی برو گپ زانی چی ایں؟ ترا چے است؟ تو چے کاروبار کنے؟ تو چے کنے؟ اگاں من بگوشتیں من کاروبار آناں، منی مال مت بوچے روپگیں، تو چے گوشے من زو؟ کس نے یا سلنڈر زیر بیتاچ۔ سوبینی گیس نے، تو کجا پر کتا؟ گیس چون ایں؟ عبداللہ دکان گیس ہو بھی۔ عبداللہ دکان گیس پر کتا۔ دیما دیرا، دیر بھی مردم اتکا، مہمان۔ ہاں واجہ، تو منی گیس برتا چی ہے؟ گیس، گیس منی ہے۔ اشیا تئی گوما چی گپ جتا؟ گوشی ما پر کنائینگا آرتا۔ ہاں، پر کنگ نہ برتگ، دزتگی۔ منی کرا مزنیں دروگے بستگی۔ اے با مزنیں دز، نیابت مستریں دز ہمیشی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بل بکن، تئی پت سریا ڈن ایران بلائیں دزے یلیں۔ دزاں گوں وارتا کہ منی پت تاریاں ببا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ جوڑے واجہ؟ شکر ہے۔ حالاں بدے۔ حال وشاں، تو بدے حالاں تازہ۔ چی کاروبار آئی؟ منی کاروبار ہمشی دکانا۔ تئی شریں کاروبارے۔ منی حقیقتیں کہانی اے۔ 2018 ء گیں۔ منا موٹر سائیکلے گون ء 125 اے۔ ما اے منا گون ء تقریباً 380 ء۔ ما سکراؤ گائے تو۔ انا آگا بھئی شہ دیمے ٹر دھکے۔ دھکے بھئی ما اوشتی۔ گڑا پیک پیچ مندا چی پیدا بی ما ہمیشی را دز دیں۔ منا برے گوں تربت کہ من سائیکل ٹیر و شتا۔ بلے منا برے گوں۔ ایشاں واجہ من گاڑی ء کو موٹر سائیکل ء۔ ما شتوں کلاتو کتک بلائیں دعوائی۔ دعوا چی ہے کہ گاڑی اوشتاتگاں راہ بندیں۔ من چارے گوشی بھئی مردمی مرتا۔ مردم چو مرتا؟ گوشی ہنو اسپیڈ موٹر سائیکلی ٹیری گوشی گوستا مرد لگا داتا مرد مرتا بھئی۔ مردی کشتا بھئی ٹیرے جند روگا۔ روگا ٹیرا۔ ٹیر روگا۔ ٹیر زانے کجا رو؟ من زانی تربت روشتی۔ پرچہ من وتارا تربت روگی نا۔ ساری ٹیر رو۔ واجہ ما چارے چی اے منی موٹر سائیکل ٹیریں کر کپتگ مردمی کشتگی۔ من چارے مارا جیلا براں گٹ باں۔ من جلدی شتوں گاڑی پشتا نشتوں۔ من چارے ٹیر رو۔ من چارے مسئلہ منی سرا بی۔ واجہ اے وڑی کہانی منی سرا گوستا۔ سلامت باتے۔ ابی چوشیں دروگڑاں منی سمجھکار نہ کن۔ سائیکل قابل سائیکل بلے ہو۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ جوڑ وش برابر ہے؟ شکر اللہ۔ حالاں دے۔ حال وشاں، تو حالاں برے، ترا بلائیں کلکی گوں۔ اے واجہ بلائیں رازی ء بری رازی۔ تو لوٹے من ترا گوشنگوں۔ کلکے راز چی ایں؟ بارے من بگوش گوں۔ بلے واجہ۔ باریں حالاں بدے، اے راز ء مارا بگوش گوں۔ ایشی راز ء ترا بگوشنگوں؟ من جی چیزے ہو۔ کسا نہ گوشتگوں، او ترا گوشگاؤں۔ اچھا، ایشی راز ہمیشیں کہ یک چکرے من شتوں سے شپ سے روچا جنگلی ء کپتوں کوڈی ء توکا۔ ما ترا ذلیل کو، من شاہینے گپت۔ شاہینے من گپت واجہ من دا ٹی وی ء۔ اچھا۔ اے شت واجہ امریکہ و قطر و سعودیہ۔ درسیں عرب سرپد بوتاں کہ اے مردے کرا شاہینے آ۔ اے اتکاں واجہ گوادر توکا زانے کجا بولی لگے؟ بلے۔ اے پارک نہ ایں، پارک جی ڈی اے، پارک ءَ بولی لگے۔ ایشی ءَ گو 5 لاکھ، یکے گو 6 لاکھ، واجہ ہمے وڑا بولی لگاں بو۔ اچھا۔ 5 کروڑ ءَ گڑا مردمی ءَ دست چست کو۔ من گو واجہ منی شاہین تئیگیں۔ من شاہین ءَ مرد ءَ را دا۔ مردم ءَ واجہ من 5 کروڑ دا۔ پنچیں کروڑ ایشی توکا ہاں۔ او اڑے چوشیں دروگ۔ 5 کروڑ اے کلک توکا بئے۔ چوشیں ظالمیں دروگ۔ ہاں واجہ، چی زورے؟ ما دا وا اتکو کو چارگا ہوں۔ چی چارے؟ آ چی؟ ہاں بچا، چی ترا؟ ایکا ما چار، ہاں؟ تئی رازا من معلوم، تو نیابت مستریں دوزے، ایر کا ایکا۔ ترا کیا گو انگو بچار؟ ایکا دوزی گوش انگو بچار۔ خیال ٹیٹے۔ برابر ٹیٹے وشے۔ آڑے حال ہم دے۔ حال وشے برابر۔ دمان موٹر سائیکل یہ سوارے خیر ہیں۔ آؤ نا، دزی توکا مردم جدی سیر بی۔ اچھا۔ آؤ۔ چچو دزی کتا اے ماہ تو؟ اے ماہ ما 50 ہزار کار کتا۔ گرگ نہ بوتگے؟ انا۔ آؤ ہاں۔ تئی دیم سیاہ بی، یکے ترا گیت رسوا کن نادینی۔ چو دزیا گوں سائیکل ءَ سوارے۔ اے روچا مارا لچکاریاں کش ما سیر نہ بیں، تو نوکیں موٹر سائیکل ترا گونے۔ اے واجہ آ وڑے دزے نہ گرگ بی بی۔ اے سیاستی سرے توکا دماغ استیں۔ تو سیاستی ءَ رب کتیں مشتے۔ اڑے تو بارے ماہیگاں دزگے، بارے وے وے، بارے بارے ماہیگاں تو دزگے چیا؟ وہ سر منی ماہیگاں تو چیا بارے؟ مجبور ماہی برتا۔ اڑے کم نہ تو منی ماہیگاں دزگے تو۔ مہمان کے اتکا۔ اڑے منی ماہیگاں ما زانتا تو بلائیں دزی ہے، واقعی بلائیں دز تو۔ مہمان کتا یار۔ تو مار کت تی مہمان، تی مہمان ذمہ دار منا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دگہ تو جوڑ وشے باریں، نشتے تو ادا، دگہ سنائیں۔ شکریں حالاں کہ تو مرچینگو۔ ما ادا چکرگاں کہ مردمی ءَ منا گو کہ منا موبائل ءَ بدے، من وتی مردمی ءَ را فونی کناں کہ منا موبائل گون نی۔ ما وتی موبائل ءَ را چست کت و دا۔ مردا انچیں نمبری جا تو مردا نا موبائل گوشا کو۔ ہو۔ مردا گوشا کو تو مرد گپ جنان بوت تو کمو دیم ءَ چشکنی درایان بو۔ من گو گپاں کارتی منا دنتے۔ من پدا چاراں نیایگاں مرد، من چارے مرد جند شتا ابھی موبائل دزتا۔ تو اے بازار دزے حال صحیح نہ، بلائیں دزی یلائیں۔ صحیح ہے، بلے من نزانت کہ اے مرد دزی۔ من گو زاناں چی عامی مردمی، مردمی کارا شر کنے ترا ثوابی رسی۔ من گو بلکیں گٹیں، آئی را موبائل گونی، من چست کتی موبائل دا، من نہ گو کہ بدزی۔ جیو۔ ما زید دی۔ ہاؤ۔ کمبت ءَ بلاہیں دزی کتگا۔ شی عبداللہ مائی والا ءِ دکان ہم جنک بوتا۔ مائی والا بل، آ گونڈیں گونڈیں نہ یل دے۔ واجہ زیمن دی شی بلاہیں دزی کتگا۔ ایشی ٹکٹری ٹالی بڈا روگانا۔ او ٹکٹری ٹالی؟ جیو۔ زانا کرنگے کہ ٹکٹری ٹالی بڈا کن تو با؟ اے واجہ کرنگا چی ہما دینے۔ چوشیں گوٹاں بلاہیں دروگ۔ اچھا، بزاں ہمے ٹکٹری ٹالی بڈا کتگے۔ جیو۔ شریں گڑا من ترا اجازت کناں۔ شریں واجہ۔ وشیں واجہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام واجہ۔ واجہ جوڑے برابر، طبیعت وشیں؟ شکر اللہ۔ حال وشیں برابریں، حالا بدے تو چہ کار ئے؟ من ڈے برپے فیکٹری کشتا۔ ہاں، برپے فیکٹری تو کدی کشت؟ چہ ٹیما کشت؟ من دیریں، صحیح نہ؟ اناں، ما صحیح نہ آں، تو وا لچکاری ئے۔ من لچکاری نہ اوں۔ من ترا وتی راز ءَ دئیں، من کس نہ گوشتگ اوں۔ باریں بگوش۔ منی لوگ اے سی نہیں، اے سی۔ آؤ۔ انچو برپ کنگا ایں نا۔ پیسر من وابا پاد کائیں، منی لوگ ہشکیں برپ پیلا دیم بی۔ پدا گاڑی کے نام اے برپاں با بازار بہا کن۔ اچھا، اے سی ءِ برپاں تو برے بازار بہا کنے؟ جی۔ اے سی سک سرد کن، ہاں؟ وش ایں۔ شر ایں، چوشیں درو۔ اے سی برپ کنگے، ما برپ بہا کنگے، چوشیں دروگ بند۔ شریں چیزے مرچی من دزت۔ شریں کہ کس نیست ہو۔ آڑے اے منی نئے، اے کمپیوٹر جند منی ایں۔ چو تئیگیں؟ اے منی اے کمپیوٹر ترا کایا داتا؟ اے دگہ دکانے دزتا، تئی نہیں۔ کمپیوٹر منی اے تو دئی منا۔ اے تئی دکان ہے نا، دگہ دکانی دزتا۔ دکانی ہے زرتا تو دزتا۔ دزتا کمپیوٹر بیچارے منی اے۔ نہیں۔ منی ہمیں موبائل والا، منی موبائل کجا بو؟ من کدی تئی موبائل دزتا؟ موبائل دے۔ من پونی کنا، کجا تو منی موبائل بو؟ من تئی موبائل برگا صحیح۔ پونے جنا پولیسا، پولیسا پونے جنا، پولیسا پونے جنا۔ واجہ معاف کتی موبائل کاری۔ موبائل تو منی کجا برتا؟ سادہ بیا۔ جنید، ننداری نہیں۔ بنند، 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 بنند۔ گرک بو ادا، سادی چاراں۔ سادی چاراں، دست و پادانی بنداں گرک کناں تانا یا برانی۔ شی روگا نیلے۔ بندے پاداں بھی بندے گوں۔ دزی کنے تو، ڈوک سر، دزی کنے۔ دزی کنے تو، ہاں؟ من دزی نہ کناں دگہ روچے۔ دزی کنے تو نا، سخت دزی کنے۔ چسبو، چسبو، چسبو۔ آنے منا مبر۔ چسبو، چسبو، آنے تو مبر۔ چسبو۔ کچک نورا، چسبو برے۔ لوگ کمپیوٹر ہے، واجہ کار دزتا برتا کہ منی ہے۔ سلام علیکم واجہ۔ جوڑے وشے برابر ہے۔ وشے شکر بنے۔ بنے۔ حال آندے چی کنگے مرچاں؟ ما نشتگاں موبائل چلائینگے، ٹائم پاس کنے۔ اشکنے کا 2000 تو گپت ہاں۔ او 2000 ما گے منی کمپیوٹر برگے بیتوں گپتا۔ تو بھلائی ہے۔ اچھا، قصہ ای۔ بگوشے بارے۔ تو چونی سرپد ئے گوادر مستریں اوژناگر کئیں؟ انا سر، ما سرپد نہ ایں۔ منا، منا۔ واللہ۔ چیے؟ من گوادر دریا دور کو، 2 منٹ توکا من تربت دریا در اتکو۔ او نو! استادی ہے وا۔ شمارا اگاں کاری چیزی بھی اوژناگر واسطہ نا منا بگوشے۔ انشاءاللہ بے فکر۔ وشے واجہ۔ بنے واجہ، تو بنے، بنے۔ سلام علیکم۔ وعلیکم سلام واجہ، چے حال ہے؟ جوڑے وشے واجہ، شکر برابر ہے۔ اللہ۔ تو اے مرد دی؟ او، اے مرد من دی رو گیا۔ اے ایشی وڑی اوژناگر نے، مارا وہدے کارے بکپی ما ہمشی توار کنے۔ اے اوژناگر ہے؟ اے گوادر دریائے جمپ کا 2 منٹ توکا تربت دریائے درکے۔ تربت ءَ کدی دریا آپ بے یا کدی نہ کنے۔ اے وہ بلائیں دروگ بندے برے۔